والله يا جماعة اليوم je voudrais attirer votre attention sur كما يعيطولها بالعربية لب الموضوع. بلادنا اليامات هذو راهي في واحد المرحلة غريبة غير عقلانية. L'Algérie traverse aujourd'hui une période qui est irrationnelle. هذا les théories de complot, le pays qui voit des ennemis partout, qui تشوف اليوم le régime algérien كتشوف يعني الحالة السياسية الجزائرية اليوم الشأن السياسي الجزائري. Je vais essayer de parler dans toutes les langues que peuvent comprendre les Algériennes et les Algériens parce que الوضع راهو خطير. واليوم je vais vous raconter encore une fois l'origine du problème وعلاش بلادنا ما راهي في وضع خطير وفي ما كان حتى استقرار سياسي. L'instabilité du pays on va l'expliquer aujourd'hui parce qu'elle ne s'explique que par un seul problème. ودوك تفهموا شنو البروبليم هذا. مي كي نشوفوا اليوم الشأن السياسي الجزائري الهضره كاع يعني ليسبوار ا دوري entre avril 12 décembre 2019. le 12 décembre 2019 راح ليسبوار راح كاع يا جماعه يعني ما بقى والو ليسبوار. جا تبون النظام التبون مع الجزائر الجديده شفنا سكيلا دوني ومن بعد لا بانديمي تاع لا كوفيد 19 اللي عرات الجزائر وشفنا كاع لي بروبليم لي مو دو لا نوفيل Algérie, un pays qui ne tient à rien, qui n'arrive pas à gérer une crise d'eau potable, qui n'arrive pas à gérer la dévaluation de sa monnaie, qui n'arrive pas à gérer le chômage, qui n'arrive pas à gérer la situation économique, qui n'arrive pas à la redresser, qui n'arrive pas à gérer la crise des liquidités. يعني كي نشوفوا واش عاشت l'Algérie comme problème uniquement économique depuis décembre 2019 وروح اليوم août 2021 يعني يعجب واش عشنا في عامين بالك ما عشناش في وقت بوتفليقه في 20 سنه. لا فيريتي ما نكذبوش على روحنا. لي كريز دو بوتابل, لي كريز دو ليكيديتي, لي pénuries de produits alimentaires, la chute de la monnaie, le chômage qui augmente, l'absence d'un projet d'une relance économique, l'appauvrissement accéléré de la population. بصح شفنا sur le plan politique النظام الجزائري يبين واحد الوجه يخوف. en ce moment le régime algérien c'est un régime de fou, c'est de la folie. اليوم الهبال اللي حاكم في الجزائر كلش كومبلو. اذا لا كريز دو ليكيديتي قال لك سي ان كومبلو تفاهموا على البلاد بور لا ديستابيليزي ويسرقوا الدراهم. دونك اذا ما كاش وتوجور لو ماك رشاد ولو ماروك هم لي ترواز يعني دون تو لي بروبليم دو الجيري دائما يهضروا على لو ماك رشاد ولو ماروك. يعني تو لو ريست le régime algérien ne reconnaît jamais sa responsabilité. Mais qui chauffe on essaie d'analyser le discours et les arguments du régime algérien. Le régime algérien dit je peux gérer, le pays va bien, tout va bien. Un problème, c'est quoi? C'est les complots qui sont dressés contre moi par Rachid, le MAC ou le Maroc. Tout le reste, le régime contre eux. Donc, de la situation économique, à la situation sanitaire, au feu de forêt, aux pénuries d'oxygène médical, à l'échec de la campagne de vaccination de janvier jusqu'à juin, voire juillet 2021. Tous les problèmes que l'Algérie a connus, c'est à cause des complots, t'as le Maroc, t'as le MAC, ou t'as le Rachid. Les observateurs étrangers, انا نقصر معاهم يقولوا لي خويا عبدو جامي ما شفنا الجزائر طاحت للمستوى الرديء. jamais nous n'avons vu que l'Algérie a atteint un niveau aussi faible, aussi médiocre, où tout est expliqué par les complots. les feux de forêt قال لك c'est des drones israéliens بعثوهم لنا من المروك. la pénurie des liquidités قال لك واحد الشيخ راح خرج بهم يخرجوا بزاف الدراهم باش يخبوا دراهم على الشعب. pénurie de l'huile d'olive قال لك ثاني c'est un complot. يعني غير هما اللي مليح غير النظام الجزائري راهم مليح. نعطيكم ان اكزومبل باش تفهموا الانحطاط اللي لحقنا فيه. صرا في لاكابيلي, صرا مع جمال بن اسماعيل. nous avons expliqué واش صرا مع جمال بن اسماعيل, le rôle de la police, le rôle des RG, عطينا des faits, عطينا des dates, عطينا on a contextualisé des informations, خرجنا on a fait des révélations. c'est pas la peine de revenir là-dessus. النظام واش يدير يستعمل الحكايه تاع جمال بن اسماعيل يخرج حكايه تاع الكومبلو ويقول لك رشاد والماك قتلوه ولا بروف معليش حتى تقول بلي رشاد والماك قتلوه. بصح هما كي تكذب عارف كيفاش تكذب. ما تكذبش يعني بطريقه غبيه. يديروا يعيطوا النهار والتلفزيون دو الشروق ولي ميديا اللي سكون ابل لي تيلي بوبال لي ميديا بوبال يقولوا بلي خرجوا لنا حكايه كوم كوا فرحات مهني مع العربي زيتو تلاقاو في باري وداروا ريونيون باش يتفاهموا باللي كيفاش يقتلوا جمال بن اسماعيل وكيفاش يقسموا البلاد. دونك على حسب النظام الجزائري داروا بروباغندا يعني داروا ريونيون كتبوا دي سيناريو تفاهموا بيناتهم وقالوا باللي لازم نديروا
نديروا نحصلوها في الماك، نحصلوها في رشاد، ونقولوا باللي سي ان كومبلو كونتر لوتوريتي دو ليتا كونتر لو بي، وباللي هذو الناس راهم يحاربوا في السياده الوطنيه، راهم يعني خطر على الوحده الوطنيه، ونقولوا يعني ils vont instrumentaliser l'histoire de Jamal Ben Smaïl pour faire de la politique, trouver l'ennemi extérieur, salir les opposants et يعني les responsabiliser de tous les maux du pays. Ce n'est pas nouveau, comme procédé ce n'est pas nouveau. تقول لي العربي زيتوت وفرحات مهني تلاقاو في باريس لو 12 اوت باش يتفاهموا كيفاش يقتلوا جمال بن اسماعيل ويقسموا البلاد. بصح جمال بن اسماعيل مات لو 11 اوت، مات لو ميركودي 11 اوت. دونك كيفاش هما يتلاقاو في باريس لو 12 اوت باش يقدروا قرار بور ديسيدي يقتلوا واحد اللي اسمه جمال بن اسماعيل اللي مات لو 11 اوت؟ ما عندها حتى معنى هذه، ما كاش منها. اذا فرحت مهني والعربي زيتون تلاقاو نورمالمون يتلاقاو قبل لو 11 اوت ويتفاهموا كيفاش يقتلوا هذا جمال بن اسماعيل وكيفاش يحاربوا البلاد. بصح انت راك تقول في الروايات يعني في لي رومون qui sont commercialisés par l'appareil de propagande du régime algérien et les télévisions poubelles, راكو تقولوا بلي تلاقاو لو 12 اوت، مي لو 11 اوت كان مات جمال بن اسماعيل. كيف تلاقاو من علاه يتلاقاو من قبل؟ s'ils avaient un plan pour diviser le pays il fallait qu'ils se rencontrent avant le 11 اوت ماشي ابري. هما قال لك تلاقاو لو 12 اوت. يعني اللي كتب الروايه هذه واللي مدها الصحافه، الصحافي ما يخمم، النهار ما يخمم، حتى واحد فيهم ما يخمم، والنظام ما يخممش، المخابرات ما يخموش. ودوك نتكلموا على المخابرات تاع اليوم داير. خاطر لو كان جاو يخموا شويه ما كيكذبوا علاش ما غلطنا. جمال بن اسماعيل مات لو 11 اوت، لازم نقولوا باللي العربي زيتوت ومفرحات مهني تلاقاو لو 10 لو 9 لو 8. عارف كيفاش تكذب؟ سي سا لو بروبليم، سي كو ils ne savent pas mentir, ils ne savent pas manipuler. Pourquoi? Parce qu'en ce moment, يا جماعة, au sein du régime algérien, il y a un big problème. Le véritable big problème وشنو هو؟ وعلاش كاع المشاكل اللي راهم صارين اليوم من 2020 وروا، يعني depuis le début du mandat de Tebboune, et les problèmes s'accumulent et la situation ne cesse de s'aggraver et l'instabilité est encore chronique. ناس داخل خارجة الحباس، la répression de partout, la censure de partout, les théories de complot, les fantasmes, l'ennemi extérieur, l'ennemi marocain, l'ennemi israélien, l'ennemi على باليش قطري، l'ennemi français يضربوا معك chaque mois, chaque semaine ou là chaque mois, il y a un nouvel ennemi, il y a une nouvelle théorie du complot, et les problèmes s'accumulent, les crises s'aggravent, les feux de forêt, les pénuries de l'eau potable, les pénuries des produits alimentaires, les pénuries des liquidités, chômage, la misère sociale, etc. وعلاش هادو المشاكل كاع راهم صارين اليوم في بلادنا؟ وعندنا النظام السياسي يعني داخل ماهوش الريجيم الجيريان باين باللي سي ان ريجيم ديديو، ماهوش ان ريجيم اللي يضحك. ماشي داك حبابك تقول لي بالعربي زيتوت وفرحات مهني تلاقاو لو 12 باش يقتلوا واحد مات لو 11. سيك انت ماكش مريض من راسك، سيك انت بغل، سيك انت ما راكش فاهم، ما تعرفش من بعد تكذب. دونك بغل حمار، الحمار ما يخوفش. شكون يخوف في الغابه؟ يخوف السبع، الذئب، السبع، النمر، لو تيغ، لو ليون. Mais l'âne ne fait peur à personne. L'âne il est l'objet d'une moquerie. Le régime algérien c'est un âne. Il maîtrise même pas la manipulation. Pourquoi il a cette image d'un régime médiocre? Parce qu'il est instable de l'intérieur. Parce qu'il n'est pas cohérent. Pourquoi il n'est pas instable? Le big problème du régime algérien, c'est un poste. Il a mis d'arbo allé depuis l'arrivée de Tebboune au pouvoir. Où le poste Hada, il était prévu bien l'arrivée, avant bien le Hirak. وش هو لو بوست؟ انتم تعرفوا بلي يا جماعه اليوم بلي المخابرات الجزائريه ما عندهاش رئيس. المخابرات ما عندهاش قائد. لي سيرفيس الجيريان نون با دو باترون، نون با دو كورديناتور، نون با دو باترون، نون با دو ديريكتور. افون الحراك كان عندنا بشير طرطاق، لو جينيرال ماجور بشير طرطاق اللي كان كورديناتور دي سيرفيس. لو ريجيم الجيريان في وقت بوتفليقه حبوا يديروا كيما لاشين، قال لك نجمعوا كاع لي سيرفيس سكري، باسكو على ليبوك كانت عندنا لا دي سي اس لا ديريكسيون سونترال دا سيكوريتي د لارمي اللي نحاوها من الدي ار اس ومن جينيرال توفيق وعطاوها لقايد صالح